من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. الہ العالمین جو سی کلام پاک پڑھے گی درود پاک پڑھے گا ذکر اذکار کی دے گا فروٹ پیش کی دے گا جو کلام پاک میرے مل کے گی اپنی پاک بارگاہ الہ شرف قبولیت عطا فرما. کلام پاک
پاک نہ ثواب، درود پاک نہ ثواب، ذکر اذکار نہ ثواب، فرود نہ ثواب، آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے خدمت پاک پیش کرنے شرف قبولیت عطا فرما۔ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم توسل نہ آپ علیہ الصلوۃ والسلام نے والدین طیبین، ازواج مطہرات، اہل بیت اطہار، تمام انبیاء و رسول علیہ الصلوۃ والسلام، حضرت آدم علیہ السلام تو لے کے آج دن تک جتنے مسلمین، مسلمات، مومنین، مومنات حاضرین محفل نے، آبا و اجداد، عزیز و اقارب، مسلمان والدین، نان کے داد کے اس دنیا تو چلے گئے، خصوصاً اس مزار شریف نے اندر بزرگ آرام فرمانے، مولا کریم ان بزرگانی ارواح پیش کرنے شرف قبولیت عطا فرما۔ الہ العالمین نیک بزرگانی محبت نصیب فرما۔ الہ العالمین ان بزرگانی تعلیمات اساں عمل کرنے توفیق عطا فرما۔ مولا کریم اس دربار شریف مزید ترقی عطا فرما۔ مولا کریم اس مسجد آباد فرما دے۔ مولا کریم جتنے بھائی دوست بزرگ اس مسجد نے دیکھ بھال کر رہے ہیں، مولا کریم آباد کر رہے ہیں، الہ العالمین سارے رزق و روزی کاروباری برکت عطا فرما دے۔ مولا کریم سارے گھراں آباد فرما دے۔ الہ العالمین جناب بھائیاں دوستوں بزرگوں نے اج نے اس افطاری جو مولا کریم انتظام کیتا حصہ پایا، الہ العالمین سارے رزق روزی کاروبار برکتاں عطا فرما دے۔ الہ العالمین ساڈی نمازاں، روزے، تراویحاں، اپنی مولا کریم ساڈی عبادات اپنی پاک بارگاہ الہی وچ شرف قبولیت عطا فرما۔ مولا کریم ساڈی خطاواں، ساڈے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ الہ العالمین آئندہ بھی ساڈی زندگی وچ اساں ماہ مبارک رمضان المبارک دا پیارا مہینہ ویکھنا نصیب فرما کے اساں عبادتاں کرنے توفیق عطا فرمانا۔ الہ العالمین اس قبرستان نے اندر جتنے مسلمان مدفون ہیں سارے نے بخشش و مغفرت فرما، انہیں عذاب قبر تو نجات عطا فرما کے جنت الفردوس جگہ نصیب فرما۔ مولا کریم حاضرین محفل نے حاضری اپنی پاک بارگاہ الہی وچ قبول و منظور فرما۔ الہ العالمین جو لوگ پریشان ہیں پریشانیاں دور فرما دے، مولا کریم مشکلات حل فرما دے۔ الہ العالمین بیماراں صحت کامل عطا فرما دے۔ مولا کریم جتنے بھی بیمار گھراں وچ ہسپتال وچ مولا کریم موجود نے سارے صحت یابی عطا فرما دے۔ مولا کریم بے روزگاراں روزگار نصیب فرما دے۔ الہ العالمین بے اولاداں اولاد نصیب فرما دے۔ مولا کریم جڑے اولاد انہاں مولا کریم اپنے والدین نہ فرما بردار بنا دے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من أرب ومن نجم نبينا الآمر الناهي فلا أحد أبر في قول لا منه ولا نعم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اینجا بیا کے محفل میلاد سرورش اینجا بیا کے بزم شہنشاہ اکبرش اینجا بیا کے جلوہ حق میں کن الظہور اینجا بیا کے وصف جمال پیمبرش اینجا بیا کے انجم چرخست چون سفید اینجا بیا کے مہر درخشند مدمرس اینجا بیا کے چرخ برین است صاحباں اینجا بیا کے چادر محتاب بسترس اینجا بیا کے مدح قد یار میں کند اینجا بیا کے مدح نعرہ تکبیر اللہ یا رسول اللہ نعرہ چشتیہ یا اینجا بیا کے مدح قد یار میں اینجا بیا کے وصف خدو خالد برست اینجا بیا کے مدح قد یار میں کند اینجا بیا کے وصف خدو خالد برست
اینجا بیا کے عارض روز است و دل فریب اینجا بیا کے سر شب روح پرور است اینجا بیا کے بلبل شیداس نغمہ خواں اینجا بیا کے گل دیگر و باغ دیگر است مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم